بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم. بونجور تو الموند. Notre cours d'aujourd'hui, ça sera sur les formules de calcul des agrégats de la comptabilité nationale. علاقات ولا صيغ الحساب ديال المجاميع الحسابات الوطنية اللي غنتناولوا فيها جميع الصيغ اللي قرينا في هذه المدة هذه كامل داز اللي كتلقاوها في الفيديو الاخرين. غتلقاو خلاصة هنا ديال الصيغ والعلاقات. Nous espérons que vous soutenez de plus en plus notre chaîne par abonné, activez la cloche puis mettre j'aime, comme nous attendons vos commentaires, et aussi n'oubliez pas que vos amis et collègues partagent le cours avec eux afin qu'ils en bénéficient également. La définition d'hier. Les agrégats, ce sont des indicateurs synthétiques qui mesurent le résultat de l'activité de l'ensemble de l'économie durant une année. Ce sont des grandeurs de référence essentielles pour l'analyse macroéconomique et pour les comparaisons dans le temps et dans l'espace. Les agrégats ou les majamis sont des mouchirats tarkibiyah kan'abro ou la kan'qisu biha natijat nashat l'iqtisad bi'akmali khilal mudda li hiya sana. وهي الكميات المرجعية الأساسية اللي كتحلل الاقتصاد الكلي والمقارنات في الزمان والمكان. واخا أول حاجة غادي نشوفوها هي لي زاغريغات دو لا برودكسيون، مجاميع الإنتاج. غنلقاو فيها أول حاجة هي لابخوش دو برودكسيون كرياسيون دو بي بي، ناج الإنتاج أو فيها إنشاء الناتج المحلي الإجمالي. Sira yadi le PIB est égal valeur ajoutée au prix de base plus les impôts sur le produit moins les subventions sur le produit est égal valeur ajoutée au prix de base plus les impôts sur les produits nets de subventions. Yani les impôts sur les produits nets de subventions est égal impôts sur le produit moins les subventions sur le produit. Deuxième approche est l'approche de demande aux dépenses. Les contributions au PIB, nage talab ou l'infaq, et les moussahamas fil natij mahalli l'ijmali. Sira, yadi PIB est égal consommation finale des ménages, plus consommation finale des administrations publiques, plus formation brute de capital fixe, plus la variation de stock. Plus l'exportation de biens et services, moins importation de biens et services. Colon plus, sans l'importation, je peux dire moins. Troisième approche de revenu. Partage du PIB. Nage d'achl. On a qu'à compter à la le PIB est égal. La somme des rémunérations des facteurs. Je n'ai pas de facteurs. Rémunération des salariés. Plus l'excédent brut d'exploitation et revenu mixte brut, plus les impôts sur la production et les importations, moins les subventions. Alors, le PIB ainsi obtenu selon les trois approches, l'ignamado ou optique, est aussi appelé PIB au prix de marché. إذن هذا الناتج المحلي الإجمالي كيتم الحصول عليه وفق ثلاثة ديال الطرق هذه لي زابخوش ولا النهج ولا النظريات اللي قلنا، كيتسمى الناتج المحلي الإجمالي بسعر السوق ولا بثمن السوق. نبقاو ديما في لي زاغريغا دو لا برودكسيون. غادي نشوفو دابا فالور اجوتي او بري دو باز، القيمة المضافة بسعر ولا بثمن الأساسي، والعلاقة ولا الصيغة ديالها هي هذه. Valeur ajoutée au prix de base est égale production moins consommation intermédiaire est égale la somme des valeurs ajoutées. Est égale valeur ajoutée agricole plus valeur ajoutée non agricole. Est égale valeur ajoutée première plus valeur ajoutée secondaire plus valeur ajoutée tertiaire. Yani les trois formules kamlin qui yeslahou la valeur ajoutée au prix de base. موراها غادي نشوفو لو طو دو كرواسونس ايكونوميك، حجم
معدل النمو الاقتصادي، وهذه هي العلاقة. تو دو كروسونس ايكونوميك ايتيغال بي بي طون 1 موان بي بي طون 0، الكل مقسوم على بي بي طون لو طون 0 فوا فوا 100، يعني كيخرج بالبورسونتاج. هذا العملية اللي طورها كيخرج المعدل، كيخرج بالبورسونتاج بالنسبة المئوية. من مورا غنشوفو البي بي او فوليم، اون فوليم الحجم الناتج المحلي الإجمالي. الحلقة هي هادي، بي بي اون فوليم ايتيغال بي بي اون فالور سور لانديس دي بخي فوا 100. تاني حاجة غادي نشوفوها هنا في هذا في الدرس هذا، هما لي زاغريغا دو روفوني، مجاميع الايرادات ولا مجاميع المداخل. اول حاجه غنشوفو فيها هي الغوفوني ناسيونال بروت، الدخل الوطني الاجمالي. ار ان بي ايتيغال بي بي زائد الغوفوني دو لا بروبريتي نت اون بروفونونس دو ليكستيريور. ثاني حاجه غادي نلقاو الغوفوني ناسيونال بروت ديسپونبل، ار ان بي دي الدخل الوطني الاجمالي. RNBD est égal كيساوي le PIB زائد le revenu reçu de l'extérieur ناقص le revenu versé à l'extérieur، كيساوي le PIB زائد le revenu et revenu et transfert net de l'extérieur. Revenu et transfert net de l'extérieur كي هما اللي كيساوي لنا revenu reçu de l'extérieur moins revenu versé à l'extérieur. Alors le RNBD est égal dépense de consommation finale plus l'épargne nationale brute ENB. Nous allons d'abord les agrégats de la dépense ou les jamais l'infaq ou les jamais l'nafaqas. Ou le hajar n'arfo fiahi consommation finale nationale. Les silek n'nihai l'watani. العلاقة ديالو هي هادي، سي اف ان كتساوي لنا كونسوماسيون ديال لي ميناج زائد الكونسوماسيون ديال لي زادمينستراسيون بيبليك. ندوزو ديبونس او دوموند انتيريور، نفقات او الطلب المحلي ولا الطلب الداخلي كتحسب بحال ما هكدا. دي اي كتساوي الكونسوماسيون فينال زائد الاف بي سي اف فورماسيون بغيت دو كابيتال فيكس زائد الفاريسيون ستوك، كتساوي لينا كونسوماسيون فينال زائد الانفيسيسمون. الدوموند اكستيريور الطلب الخارجي، الطلب الخارجي هو هما لي زيكسبورطاسيون الصادرات. دي او كتساوي اكسبورطاسيون. فورماسيون بغيت دو كابيتال فيكس، فورماسيون بغيت دو كابيتال فيكس كتساوي لنا اف بي سي اف لانفيسيسمون موان الفارياسيون ستوك، هي اللي لقيناها في ديبونس او دوموند انتيريور. ننتقلو دابا دوموند فينال، لامبلوا دي ريسورس الطلب النهائي واستخدام الموارد. فورميل ديالو القهوة جات من ديبونس، ديبونس ولا دوموند انتيريور مع دوموند اكستيريور. دي اف دوموند فينال كتساوي لنا كونسوماسيون فينال ناسيونال زائد اف بي سي اف فورماسيون بغيت دو كابيتال فيكس زائد الفارياسيون ستوك زائد الاكسبورطاسيون. الوغ دي اي كتساوي لنا دي اف، دي اف كتساوي لنا دي اي زائد اكسبورطاسيون، دوموند انتيريور زائد الاكسبورطاسيون زائد دي او. نعرفو الاكسبورطاسيون نت، الاكسبورطاسيون نت هما كتساوي لنا اكس اللي هي الاكسبورطاسيون مناقص ام اللي هي الامبورطاسيون، كتعطينا الاكسبورطاسيون نت. دوموند جلوبال، دوموند جلوبال كتساوي لينا دوموند فينال زائد ناقص الامبورطاسيون كتساوي البي اي بي. دوموند جلوبال الوغ كتساوي لنا دوموند انتيريور زائد الاكسبورطاسيون نت. قتلنا لو طو دانفيسيسمون، معدل الاستثمار. العلاقه ديالو هي هذه،
tant d'investissements qui s'avérant entre parenthèses formation brute de capital fixe نقسموه على البي بي وكنضربوها في 100 باش كتعطينا بالبورسنتاج. ليزاغريغادو ليبارن من جميع على اجمالي المدخرات غنلقاو فيها ليبار ناسيونال بغيت او ام بي اللي كتساوي لينا الار ام بي دي ربوني ناسيونال بغيت ديسبونيبل موا سي اف ان كونسوماسيون فينال ناسيونال ونلقاو فيها عاوتاني ليبار ناسيونال نت لي صافي المدخرات الوطنية وكت ايبار ناسيونال نت كتساوي لي بار ناسيونال بغيت مو لي زامورتيسمون. غيبقى لينا هنا لو طون دي بار معدل التوفير لمعدل الادخار ديما كيكون بورسنتاج لو طون تو دي بار كيساوي ال ان بي لي بار ناسيونال بغيت على البي بي كنضربو في 100 باش كيعطينا بورسنتاج. دابا نشوفو الانديس سامبل ولا المؤشر البسيط. نشوفو اول حاجة الانديس في لو طون ا سور لو طون زيرو كيساوي لنا في واحد لا فالوغ واحد على الفالوغ زيرو في 100 لانه تاو بورسنتاج انديس في واحد الفالوغ دولاني كورونت اللي حنا فيها دابا و في زيرو الفالور دو لاني دو باز اللي هي الانيسيال الاساسيه اللي كان اللي غنتبازاو عليها. الوغ الفارياسيون كتساوي لنا الانديس ناقص 100 سي لي بوزيتيف. هاد الفارياسيون سي لي بوزيتيف يساجي دون اوغمونتاسيون et dans le cas contraire il s'agit d'une diminution de l'indicateur concerné. يعني اللي كان ايجابي فهنا كزياده اللي كان العكس فهنا كانخفاض المؤشر المعني اللي هو الانديس اللي كنهضروا عليه. capacité ou besoin de financement d'une économie القدره او الحاجه الى التمويل نلقاو فيها الكاباسيتي او بوزوان دو فينانسمون القدره ولا الحاجه للتمويل. Donc, c'est ça ou non. Le ENB est de transfert net en capital moins FBCF moins en variation de stock. C'est ça ou non. L'épargne nationale brute n'est transfert net en capital n'est formation brute de capital fixe n'est variation de stock. Quand ce résultat est supérieur à zéro, le pays dégage une capacité de financement. ملي كتكون النتيجة أكبر من زيرو الدولة كتطلق القدرة التمويلية. اي كون لو ريزولتا اي انفيريور دو زيرو ا زيرو لو بي ديجاج ان بوزوان دو فينانسمون. ملي كتكون اقل من زيرو الدولة كتطلق الحاجة الى التمويل. ايكيليبر امبلوا ريسورس توازن بين العمل والموارد. ايكيليبر ماكرو ايكونوميك توازن اقتصادي. نغلقوا فيه واحد الجدول باش كنعرفوا التوازن بين جوج الحوايج لي زومبلوا او لي ريسورس. لي زومبلوا و لي ريسورس شنو كنلقاو في لي زومبلوا؟ الكونسوماسيون فينال ناسيونال سي اف ان فورماسيون بريد دو كابيتال فيكس اف بي سي اف variation de stock l'exportation. بالنسبه لي ريسورس نلقاو في البي اي بي و لي امبورطاسيون. لي بغا دي زيكزيرسيس ولا كوريكسيون ولا كوريكسيون خلينا كومونتير في اليوتيوب هنا لتحت ولا يدخل لاباج فيسبوك وصيفط لينا ميساج غنصيفطهم ليه. خلينا الايماي ديالو حتى هو. Nous vous remercions de votre attention, n'oubliez pas de vous abonner, activer la cloche, puis mettez j'aime, et nous attendons vos suggestions, et n'oubliez pas non plus que vos amis et collègues partagent la vidéo avec eux afin qu'ils en bénéficient également.